क्या जहाज छे सुल्तान उलौलिया बुरहान उलौलिया महबूब सुबहानी कुतुब रब्बानी सैयदना मौलाना मुर्शिदना शेखना शेख मुहिद्दीन अबी मोहम्मद सैयद अब्दुल कादिर जिलानी रदी अल्लाह ताला अन्हु सुन उर्स मुबारक पूरी दुनिया संदर मुनाकिदी बन करना जिक्र सालिहीन छे गुनहन कफार बनन सालिहीनन हन जिक्र करने विच अल्लाह ताला सुन रहमत नाजिल गसन और सालिहीनन हन जिक्र छुसानन मुश्किलातन हल ते बनन क्याजी हुन ताल्लुक छु खुदायस यमन छ हर वक्त अल्लाह ताला सुन रहमत जारी तो सहरी यम छ हर वक्त कुर्ब खुदायस में आसन सालिहीन चाहे दुनियास में आसन कब्र में आसन यम छ हर वक्त अल्लाह ताला सुन कुर्ब खास में आसन लिहाजा छ यमन हर वक्त अल्लाह ताला सुन रहमत नुज़ूल आसन अवे छ यहिंद नाम पाक बाबरकत चूंकि यहज जात तम इन शैतानन सरेंडर कोर्मुत अम खत मकाम क्या कर बयान यथस इबलीस हिश खतरनाक जात पावरफुल जात यम पान वोनमुतवी अजमाई बह कर सारी बंद गुमरा हम पत् अजमाई वन लगवीन हम अम मतलब तो गया बह कर गुमराह बंद मगर अजमाइन मज वो सारी बंद कर यूत ताकीद कर पत् वोन पान मगर इल्ला अल्लाह ताला पान वन यथस इबलीस वन कि बह कर सारी सारे हक बालिब ग सारी डाल सारी कर वति नश दूर हदायत नश दूर यहन दिलन पे कर गल्प यहन नफसन पे कर गल्प यहन ख्वाहिशात पे कर गल डाल यह कस वन और डाल सही मगर शैतान चु पान ग मजबूर वनस कि मौला अकिस जमात पोश अकिस जमात पोश यह इबलीस ओड़े बल्कि अल्लाह ताला इबलीस वन नी मे महल इल्ला रब तन इल्ला मगर मेन आशा इल्ला इबादी यम ज मेन खास आशा तमन पे चल चोन मे दियो जवाब मुख्तसर कैंसन मिनटन खातर चुस मे वन मगरब वापस नो तो मगर अस गो ओर चेर तो पन्नी गलती हिंद जिम्मेदार पान तमें मूजूब हूक ना इनकार कर दब अगर दबी वुरान बकाया मानने दबा ना तुम तो दुनू वादा दिए पुराम शाम पत लिहाजा जोन मुनासिब अगर लेट ही थोड़ा बहुत तो पुराम गुन अल्लाह तला दिन तौफीक मे कुछ तवजह मुख्तसर कलमात हाजिर अल्लाह ताला तनान इबलीस नियर मे दिच ई मान बंदन पत् ब्रूट तछन तवर तप खोश ग गुमराह कर खात करो यम गुमराह इल्ला मगर इबादी मगर मान बंदन पोश शैतानस वन मान बंदन पोश और इबलीसन तुम ओर वापस अजमाई बह कर सारी बंद चान गुमराह इल्ला तुम सारी कर गुमराह इल्ला इबाद का मिनुमल मुखलस मगर यम जो मुखलस खास आशन तिमन पोश
مے کن دیجو توجہ ونیو اللہ تبارک و تعالی ہن تی کریا بندن من زگروب کن کین آگ جماعت کرن سب بیان یمن شیطان گمراہ کری قرآن بیان کرن آگ جماعت کر خدائن سب بیان یمن شیطان گمراہ کری آگ جماعت کرن سب بیان یمن شیطان پوش کی زو جماعت کریا خدائن بیان ونیو سینی بجس قرآن بیان آسان لفظ دون جماعتن ہن بیان کرا خداین پانے آگ سا جماعت یا شیطان سن شکار گئس بیا آگ سا جماعت یمن شیطان پوش گئے لہذا پہ یہ قط ابلیس استی مانی یہ لیے خداین یمن نہ گوڑ خداین یہ لیے محلت مانج کرا بندو بس میانین پوشک نچ نیر چگئی محلت کروک چو گمراہ مگر مین ان پوشک نہ چکے ابلیس اس دیگہ یہ قد ماننے خضر مجبوری کی مولا ساری کرک بگو مرا اللہ مگر آگ جماعت چی یمن بندر مز یمن نے پوشکے ایک لڑ دیو میں ساری جواب سبانا گوب دب یہ قد گئی تائی یہ قد گئی واضح کہ ساری چن ایک ایک اٹھا گری ہی نکے قرآن سے دو ثابت کرنے آج چھو آخ فکر ایمان دن لکن مز ہے اولیاء پڑھ نماز اگر اشتی نماز پڑھو اشتی باتوں خبر کو تو اشن آت کج منکر کے ولی ہے کہ نکام بینیا ایسا نہیں ہے اشتی ایمان اعتراف اللہ تعالیٰ اگر کونس بیچی ہے کہ ولی بینیا مگر اکیس انسان سن سن کا حیثیت ہی یو شد اپن ببانے دازگیر سبز برابر یوس مقامن واتن چھو سوچن ونی بو واتن یوس مقامن واتت چھو یوس بلندین واتت چھو سوچن ونی بو چھو سکون واتن یا سوچن ونی بو وات کن یا سوچن ونی کی بو وات کنی مقام اس یمو مقامن مز واتن والے نوس خواجہ اجمیری یہ کوتا مقام اس ہوز وائی چھت سٹن لفظن مز وینی وی چیہن یہ سوچ سے جشت ظاہری پر نبیان ہندوستان اس دین پھالان خاطر انجس تاریخ اس پر چکا انجس سیر تسپر خواجہ سبیل پانیس استاد اس رہبر اس وی حجز گو مدینہ منور وید نین پر جو تیمیس حضورن حکم ونی بڑی بڑی خواجہ اجمیری سن نین پڑھ ونن نبی کود گاس ناو دیتا شاہ حمدان از دبن کشیر گاس اشو ونن اوی اشو نی اعتقاد اوڑی اوڑ ونمود دکان پر مل کے سن نبی صاحب اندیت مد اولیان اولیاء دو تایسی تو وہ یاد اور یہ دور اس مز یلت گڑ بڑے حسان کا سن تو بریلی مز گو شیر کھڑا تو وہ یاد وہ ماں بچ علمدار قبر مز تھود وہ ماں بچ امیر کبیر قبر مز تھود وہ ماں بچ حضرت خاج امیر قبر مز تھود یمچن واد ہے یمان شو واد ہے اس قبر چاہ سوئی نے میں نائی سر بے واز بڑھنی کے وہ یمان یہ تیمان چو یمان سو مگر اس مز چتاز لائے یمان رشتو چو تیمان چو واتن میں کیسے ایسی بات نہیں ہے روحینیت اس مگر یہ شریعت یہ اسلام یہ قبر وہ سین دوبارہ تمو کر پنے پنے زمان کا وہاں نبی صاحب تھوا کام کرت کن کہیں شابائی دیو جواب بلکہ ایزا کرن کام فرمون علیا ما اکمل تو لکم دین ایسا کر دین مکمل بس یل میں دین مکمل کو وہ کیا ضرورت ہے بس صدیق اکبر سے نہیں پت کیا ضرورت ہے فاروق کیا پت کیا ضرورت ہے حضرت عثمان کی نہیں پت کیا ضرورت ہے حضرت مولا علی رضی اللہ عنہ یمن پت کیا حضرت امام حسن پت کیا ضرورت ہے امیر معاویہ پت کیا ضرورت ہے حضرت امام حسین دب ہر زمان اس من سے نبی صاحب نے مکمل دین اس روش کرنی ضرورت ٹھیک جا ہر زمان نہ تو حضور اومت
تمو ونیو دین تمو ونیو اکمل تو لکم دینکم مے کور دین مکمل قران تی دیت میو حدیث مکلو میں دیت وے رود پر مگلیا وے کیا اس باقی ضرورت اے سورے اس نو کہ مگر نہ ایسا نہیں چلتا ہے حضور کور پرد ہم پترو پنن امتین ذمہ داری پنن علماء ہن ذمہ داری صحابہ درائی ہم پتہ تابعین تمو کر ات مشنا صحابیری کر کا صحابن پتہ تابعین تابعین پتہ تبا تابعین پتہ ایم مجتہدین لے بڑے اولیاء کاملین کرنا ایم دین صحابیری کیا جے باطل ما مکلو زا اگر باطل مکلن ایسے تیلے اس نے حق اس نے ایسر کھڑا گسنی ضرورت ہے تیل گیاو جنگ خلیل است نمرود اس پانوائن مکلیاو خلیل نمرود گیاو نا یسیم ختم تو مکلیاو پدما کو اس لیو نہیں مگر پد پیو بیئیو یل موسیٰ یل پھراو ان کو کھڑا پد پیو موسیٰ بیئیو خبر صحیح جا بدل ابو لہب ابو جہل اتبا شیبائی بڑے بڑے خطرناک دشمنی خدا کھڑا گئی کھڑا رسول کریم اس پہ مادان اس مجھو یلی امیر معاویہ یلی یزید اس پہ یلی یزید کو کھڑا امامی ونیو بڑی سہری محبسان حسین علیہ السلام اس پہ مادان اس مجھو صحیح چھا یلی ہندوستان اس مجھو دین اکبری آو اکبر بادشاہ آو دبن بہت ساری مدرسہ رہا سا انجس تاریخ سمجھ لے کے دبن بہت ساری مدرسہ رہا سا بو بناو الگی دینا ہم مزر اللہ برسا یہ مزر اللہ برسا یہ مزر اللہ برسا ہم کور یہ اتھون دین اکبری نا اتھون دین الہی نا دبن یہ سجو دین الہی مگر اثر ان ساری مدرسہ رہا ہم امت یہ امت یہ امت نجریو من دہریو من رحمزیو من مرزایو من مسلمانو من ساری مزر اللہ برسا رہا تھا یہ نیو نوی دینا کڑی کھڑا مگر مجدد الافسانی وہ تو سنو نکالو چٹے تھا ایو دین کرتا ہے مکمل گم مجھے دی طلب سانس کی ضرورت ہے شیخ عبد الک موجد دہلی اس کی ضرورت ہے ہم گئے بے کھڑا اور باطل کا قلا کما کر لیا مگر باطل چھن ختم گسن ول صبح قیام دستائیں مگلے نے باطل ذہنی روز ہمیش مگر باطل سر اٹھاتا رہے گا اور حق کے علمدار اس کا سر کٹاتے رہیں گے اونچا بولیے سبحان اللہ و اکبر اور شاہ ہمدان تھو پنی زبان پانی کام کرے دو پانی زمان پانی کم مگر مز گئے غیب وارا گئی نا غیب چونکہ کہتی شاہ عمدان سن زمان کہتی علمدار سن زمان کہتی خواجہ ہند سن زمان ات گئے ماریا غیب درمیان گئے وارا باطل کھڑا وائی وہ تانے اس اعتقاد حیات النبیک اولی آو جت موت کمو شاباش وہ تو اصلی کچھ بڑے بے واپس حیات النبی کمو جت موت اس کے بنائے مسلمان کوشی دب شاہ حمدان غیری وینیو مگر شاہ حمدان چھن یود پانے اومد کے ہی دگز بوزن تو ہن اشم دبن تو جو بریلوی کیو جو تو جو مانن حیات النبی می ونی می قاوے مجو مدو گیلے حیات النبی اس پر بریلوی چھ دل چھ شاہ حمدان دی بریلوی بریلوی او سو نی تم دو شاہ حمدان او مگر ات تو ہا چھ کوئی تال میں کہتا ہوں شاہ حمدان چھ سوزموت رسول کریم ان کشیر جن ہوائی دلیل کے ہیں نور الدین بدخشی چھو یمن کتاب لکھن وہ یہندی خلیفہ خلاصۃ المناقب اسمز دبن حمدان ایران اسمز اس میں اون پیر محبوب حضرت شاہ حمدان ایمسا رسول کریم دوہلے ظہر نماز پر تھو سم رحمت گنودگی گمز رسول کریم از دمیس بیٹے تجھے کشمیر جانا ہے یہ چھ ساڑ شہت وری بروڑ کتاب کودا کا بریلی ناو کر پر بوز ہاں کمی گال کو کسدائیں وری گئی اعلی حضرت سمن ناو کر پر بزرگ کسدائیں وری پڑی مگر یہ شاہ آمدان کا رومت ہو ہاں ایم سن یہ اعتقاد تو وہ یاد کیا اعتقاد نبی آم ایم دبن زگس دب نبی شاہ آمدان سے زان ہے کشریت نزان ہے کتاب چھن میں سید کے میں چھن اصن تھوڑا چھو اصن جاد نشن واتن ہو یہ بے کتاب پھرنا چھو بارے ٹائم دے لگا تو اچھو یقین سائن ان کتن پر انشاءاللہ اس گے اللہ تعالی ہمیش واسن حق ہی وانن یہ ضرورت پہ انشاءاللہ کتاب دی ہاو برو کن پرواہ چھن نور الدین بدخشی لکھن ہم سندے خلیف کتاب خلاص فارسی اسمت کتاب اچھو میں اردو پر ترجمہ وغیرہ دے گمی ساڑ شاہت وری برو کیا لکھا دبن میں اس پیر شاہ حمدان رسال نبی دم نے چھو کود گس یہ میں لفظ پچھس یان دی من دم جس کشیر من چھ اڑ لوک مسلمان بنے سبحان اللہ یہ
پنس پان دار مز تھی ہمدانی تہ ناؤ پہ مانی نا حیات نبی یہ صحیح دھوکہ دن کن کہین امے دھوکہ مز کڑ خطر وی لگان آج احمد رضا ات دھوکہ نش بچنے خطر لگان احمد رضا وی ضرورت نتن بدل کی ون تی ون شاہ ہمدان مگر دپان ہے ات شاہ ہمدان سندس ات مشنس ہسا ہوں ثور اچن حنفی ناوس پہ ہسا ہوں ات مز بدعقیدگی گھسن ون اگر ونکس کس دورس مز تھی مے وون نا ہر دورس مز آئی پنی پنی شخصیات حقچ پہچان ہت آئی پنی پنی شخصیات آئی نا اصلی حقچ پہچان نے بھی بڑی ونو اصلی حق علم بردار نبی حق پہچان حق چھ نبی سن شکل مز اگر پتہ ابو بکر صدیق سن دور آو پتہ بنو ابو بکری حق پتہ امیر کبھی حضرت امیر مومین فاروق زمانہ آو پتہ بنو یہ حق پہچان پتہ عثمان غنی سن زمانہ آو عثمان غنی بنے حق پہچان پتہ حضرت علی سن دور آو حق پہچان حق کم سوس حضرت علی سی اور ایون اہل سنت یہ اعتقاد تھے امیر معاویہ مقبول صحابی مقبول صحاب رافضی ہو چن مخالفت کر اہل سنت کرن امیر معاویہ مخالفت کی زیت ہون یاد امیر معاویہ مقبول صحابی رسول کریم مگر امی باوجود تہ اہل سنت یہ اعتقاد یم سات امیر معاویہ شاہ ولایت مقابلہ اس وقت حق علی کے ساتھ تھا اس وقت حق علی کے ساتھ تھا ام ساتھ چھن حق مانن حضرت معاویہ کے چھن مانن سو خطا کرے البت علماء اہل سنت چھ وہ بات بہترین دیون خطا اجتہادی یعنی سب سب یاد بھی گس نے میری مانجس نشان شان میں گسن یوں زن اس اللہ تعالی بچن الٹ گنا گار گسو مگر یہ عقیدہ ہے ام ساتھ امیر معاویہ سے شاہ ولایت مقابل پان وین لوگ مسلوس عثمانی غنی سنن قاتلن دیو سزا اصلی اس مسلو تو شاہ ولایت اساس حکمت حکومت سنبھال اس کرو پانی پان کام کام مگر باقی سیدے اوڑی اوڑ ہمن من ایمو بنے زگروپ امیر معاویہ بنو ایک اسمس گروپ مگر آئی مقابل شاہ ولایت اس مگر اہل سنت متفق کی جو ہمزاد اگر چہ امیر معاویہ مقبول صحابی چھ اعلی صحابی چھ نبی پاکن چھ برادری نسبتی مش لکڑ شخصیت برادری نسبتی یعنی کوشر پڑے تو خاندان ہوں برادر چھو ونن تو یہ رشتہ قریبی ہے حضور ہند کاتب وحی تھے امت اس من بڑو بڑو محدثو ام سن تعریف عظمت شان فضائل پنن کتابن من لکھ میں اعلی حضرت دبن امیر معاویہ سو بر بل ونی وہ جہنم کے کتوں میں سے کوئی کتا ہو سکتا ہے مگر یہ سوری آسن باوجود ام سادی من دون مقابل گا آئے آئے ہم ساتھ جو اہل سنت متفق اعتقاد حق اس ہم ساتھ کمس ونی وائم ساتھ کس اس حق چپ حق حق شکل کمس سے جس ہوئی پکی وائم بروڑ یزیدی دور آو یباش حسین علیہ السلام مگر اتنا فرق ضرور ہے یہ تھا صحابی پانوائیں جائے مقابل اس میں اتھا شو کلام کرن والن بڑا احتیاط کرن یہ تھس کم پان ون آئی شاباش اتس کلام کرن والن بڑ محتاط ہو کیا ضرور فرمو اس میں ان صحابن پان ون کہاں کی کل قسم اختلاف روز آپ خاموش ہو جاؤ تو ہم کری بات میں گفتگو یہ تھا صحاب پان ون آئی مگر یہ تھس میں یزید آئی اتس آئی بچے امام حسین حسین اس مقابل یل یزید ونیا یزید چونکہ صحابی نہیں نمازی تھا مومن صالح سچا نہیں تھا مگر اس نماز بناو حق پہچان تیل چو ہوڑ دی نمازی ہوڑ دی نمازی اگر نہ نماز بناو حق پہچان تلاوت بناو حق پہچان تیل چو ہوڑ دی تلاوت تھی اگر اذان بناو حق پہچان دل جو ہوڑ دی اذان ہی کا
خبر میں کنجا سمجھ گئے توجہ سے میں کو لیکن عمل چھن حق پہچان بنا شخص چھ حق پہچان بنا اچھا دبن اڑ لوگ شخص پرست کیا گو مجھے پائی شخص پرست پرستش گئی عبادت کر یہ گچ پرستش کوئی سن شخص پرستی چھ نہ اس کر اچھن شخص امو جو مانن یہ چھ کنی وات کن لاگن وچا عمل بنن حق پہچان کن شخص جو بنن حق پہچان خبر میں کن تھوڑا اوا سمجھس نا کیا جی اگر اس عمل بناو حق پہچان تیلوس یزیدی فوجس مزی ون نماز پڑھنا حسینی فوجس مزی اس نماز دیون پڑھنا یزیدی تے اس اذان دیون حسینی تے اس اذان دیون یزیدی تے اس ریشویل تے امام ول حسینی تے اس ریشویل تے امام ول مگر حق آو شخص سی شکل مد امام یہ تے بڑا ہر زمانہ اس میں یل باطل کھڑا گو اور حق تہ گو کھڑا تو بھئی ہم اصل کت کن شاہ ہمدان دیتا اس حیات کا احتکام شاباش میں دیت حوال تو مزید ہم نے دوبارہ بے کن کے حوال کیا دیتو ایران ہمدان اس من شبیہ شاہ ہمدان نبی چھ سیوان اوتی دبن چھ سگس کیا کرنی وان وے نبی چھ زندہ وے نمبر اک حیات چھ حضور ہے کیا مدین پیٹ ایران ہمدان گشت پنیس غلامس نش حاضر امس ہے کیا ونی چچی کشیری کا سن ونیسا دب نبی چھو یت کت پر طاقت تھون وہ مدینے سے نکل کر کسی اور بھی جگہ جا سکتے ہیں جس میں مثالی ہے اور اتنا بھی کر سکتے ہیں پنیس غلام دب تجھے کشمیر واز پڑھنے کے لیے تبلیغ کرنے کے لیے جانا ہے دبی چھو امس غلام تزانن یہ چھو کشرن تزانن اور سعود ونی سیدھی دبنی اس تاج چھو اڑ لوگ مسلمان بنے میں مگر تم چھن ونی مکمل مسلمان دب نبی چھو سانی ایمان اس تو اسلام اس تو خبر تھون کس کوتا پخت مومن چھو تو کس کوتا خام مومن چھو یہ سوری عقید کا جمعیل ہے شاباش ساتھت وری شاہت وری گئے مانزل آت عقید اس حتن خلل بھی گئے چھنا کچھن مانزل یلن پتت صحیح رہ بری روزن چھ بہت لس چھ موقع ون یلن بہت لس دباو نے خطر کہیں گی اس وقتی طور کل کڑن مگر یلی ایم بہت لن مکمل کل کڑ نیبر بریلی مزگو آل آزرت کھڑا ایم کر پہچان یمن بیتلن ہن دبن یم چھو سونا جنگل رات اندھیری چھائی ہی بدلی سونے والو جاگتے رہیو چوروں کی رکھوالی ہے نمائی چھو سمجھ مت ریشویل چھو امام ویل مفتی چوک سمجھ مت فقہ حنفیس کت کرن ویل دعویٰ برن ویل یمن ایمان کن سورن نشرو جو محفوظ یم چھ نماز تی فقہ تی علم تی حفظ تی مدرس تی ہوتی بنن ساری بنن مگر یہ تمہارے دلوں سے حب رسول محبت رسول عشق رسول تعظیم رسول نکال رہے ہیں یہی ان کی اصلی مقصد ہے اور اچ پت ضرورت لگن تائم وقت مرد مجاہد یوسی منصور ان ہز پہچان کری یت زمانہ اس مز یوس نو ڈاکو کھڑا گو یوس ایم ایس ڈاکو اس مطلب گیس خبر دی یا سا چھو ڈاکو اچھنا وہ ایم سی بد پاک اچھنا یو ہے وہ امام یوس میں صحیح وجہ لاگی یو ہے چھنا پانون امام ایم ساتھ مانا کیا ایم جتنا شہوں دے جکا یوسا شمو اعتقاد جد مدو ستھونو نا امی محفوظ وینی ہے تو اچھوال میں کن سہری سورس کیا ہوز گارا جم کے شاہ حمدان نہیں چھنی اللہ تبارک و تعالی ونا شیطان اشار چکا اچھی بات ہے دل بڑا خوش ہوتا ہے یلکا سمجھن چکا بھی کیا شدوانا وہ تو یہ بڑی بات ہوتی ہے مگر شیطان استی پہ یہ کتما رہی دبن ساری کرن چانین پوشن وان وان ابلیسن تی موینیا اک جماعتا یمن نب پوشی شاباش یمن نب اوائی موجود شاید دیون کنسات کریک نارے غاؤ
अगर कहीं हमल करनी हो बोचान दिवन क्रेख पता अगर बसान खौफ हो यह दिवन क्रेख लायन अमिस बसान पत्स आ मगर अमिस खतर बसान दपन ना विकस मेत गुंजाइश शैतान चुना पानी वो शाही जीलान पोश दिवन क्रेख नारे हक शैतान असली ना ये सूडी पान दफा गौसी बाकन नाव बूज तुना पान वन पोश नुप खुदाय दुन हो ना पोश अमिस चान ना छे मजाल मे दब रबा तेल क्या करो वे दोपन पोश नहीं तोमिस नश खतर ऐ बन मुतकी तोमिस नश खतर मे दब रबा तेल कित पट बचो दपन वकूनू मादिकीन मोमिन बनित मुत्तकी बनित रट म्यान तिमन हुन धामन इमन निशैतान दबु पोशन इमन तुम्हारा ईमान शैतान के शर से महफूज रहेगा। इसका भी जब नारा लगता है ना तो शयातीनुल इंस भाग जाते हैं भाग जाते हैं याद रखने अब मुझे शार्ज में याद किया मगर मफहूम जो दबन मेरे घर में कभी शैतान इंस दाखिल नहीं होगा क्योंकि मैंने दरवाजे पे आला हजरत का नाम लिख दिया है। वली शान वलियन हथियार कम त्रमित शबाश शैतान हथियार इंस तोचन जिन तोचन वली बन अल्लाह ताला सद बंदो अवे नारे गाउस त लगान अवे जिक्र गाउस तरन अवे जिक्र अलिया तरन ताकि रब दपन इन सत रूज तुम वाबस्त अवे मूजूब दबी रबन वब तबु इला मगर इस मोमिन बनो मुत्तकी बनो यह अगर नमाज वसील तकवाशार बनो वो खतर ऐसे क्योंकि हो खतरी डाकू लगे तुम्हु खुदाया क्या कर दो वब तक वसील वसील बेईमानस क्या वसील
بے تقوی حظ کیا یمن سرمایہ تمس کیا وسیلہ ہاں یس سورن کورمت ختم چھ مکلو مچھن کہین تمس کیا نی چوری چوری نی شیطان تمس یمس ایمان چوری نی تمس شیطان یمس تقوی دپن چھ میون خدای ولو یل وے تہ بچن چھ کر کش ولی خدای دامنس تھا مگر یہ مومن تو متقین میانے خدایا وسیل کیا ضرورت بس میں میری مرضی یہی ہے تم میرے غوث کا نام لیتے رہو بہ نسا چھس نہ محتاج وسیل کہ لیکن میں چاہتا تم میرے غوث کا نام لیتے رہو عبدالقادر کا نام لیتے رہو حضرت مخدوم کا نام خواجہ کا نام لیتے رہو حضرت سلطان العارفین کا نام حضرت ریشی کا نام لیتے رہو تم ولیوں کے ساتھ جڑے رہو جڑے رہو جڑے رہو ایک تو تم شیطان سے بھی بچو گے ایمان بھی بچے گا تقوی بھی بچے گا اور میرا وعدہ ہے جب ان کے ساتھ جڑے رہو گے تو جنت بھی انہی کے ساتھ ملے گی کیا ونن اللہ تعالی شیطان دی ونن بوشنی من اللہ تعالی دی دپن توی روزی ون یمنی سی بابس کیا شیطان چون مت یمن پوشن ب اوی جے پنس پانس قادری ونن قادری کر قادری رکھ قادریوں میں اٹھا اللہ حضرت محمد دعا خصوصی خدایا میں بناو قادری میں تھاو قادری تے یل ب قیام تے دو وتھے بگسے وتھن قادری بہجت الاسرار دستگیر صوبس پہ کتاب لکھنے آمت تمو ساری کتابوں من اتھینٹک ساری کھت کتاب بہجت الاسرار لکھ دستگیر صاحب بج رجسٹر مریدن پن خلیفن نش پنو مریدوں حضور دشمنی رجسٹر ناؤ لکھن میان مریدن ہند مے قیامت تک مرید بن پانس فخر سان سردار شاہی جیلان وابستہ عقیدت تھے اولیاء خاص کر سلطان الاولیاء اللہ تعالیٰ حکم دن سے جڑی ہوئی وابستہ اور اللہ تعالیٰ قیام ٹک دو انشاء اللہ عملن قولن فعلن کردارن گفتارن ہر ہر لحاظ کھڑیو پنس وجودس قادری رنگ کریو انشاء اللہ رحمان دستگیری گھس نماز گزار کیا مین پیرن دو مین چھ تمئی یم گرمی ہندن بڑن بڑن دوہن مز روز دراش اور مین چھ تمئی یم سردی ہزن بجن بجن راتن مز عبادت کرن آش ونی وئی قادری ما گژھ بنے مئی ونی آش تو چھو سری قادری ونی ولو اللہ تیل گھس نماز گزار اللہ اللہ میانو عزیز و قادری گھس نہ حرام کھون وول دی آسن قادری گھس نہ دوکھ باز دی آسن اس کرو عہد انشاءاللہ رحمان اس بنو پخت قادری انشاءاللہ